اسلام عليڪم دوستو اميد آ توهان ٺيڪ ٺاڪ خيريت سان هوندا. هي سائين مڪئي جو لابارو جيڪو مشين تي ٿيندو آهي اسان وٽ آمريڪا ۾. آمريڪا جي خصوصيت توهان کي ٻڌايان سائين هتي تقريبن 85 ملين ايڪڙن تي مڪئي جو فصل ٿيندو آ، معنيٰ 8.5 ڪروڙ ايڪڙن تي. ۽ توهان هي ڏسو سائين نظر کٽي پر مڪئي جو فصل نه کٽي. مڪئي سائين هتي بس سڪائيندا آهن انهي کان پوء لابارو شروع ٿيندو آهي. هي ڏسو ۽ کرين تي سڄو مڪينيڪل مشينري تي هتي لابارو ٿيندو آهي. ۽ اسپيشلي مان هتي ٽيڪسز اسٽيٽ ۾ رهندو آهيان ته هتي به تقريبن سائين 10 ملين ايڪڙن تي لابارو ٿيندو آهي ۽ سڄو مڪينيڪل مشينري تي ٿيندو آهي. تان هي ڏسو ٿا مشين هي سائين جان ڊيئر ڪمپني جي آهي ۽ لابارو ڪري ٿي پئي. ۽ هي سڪائڻ جو مقصد هي ڏسو هن مان انو ڪڍون ٿا پيا، گاهه باهه يوٽيلائز نه ٿيندو آهي اهو انو سائين. ان مان تيل به ٺهندو آهي، ڦلا وغيره، اٽو، ڪارن فلار سڄو اهو هن مڪئي مان ٿيندو آهي. ۽ جيڪا هيء توهان مشين ڏسو ٿا پيا هن مشين جي خوبي اها آهي اها تقريبن تقريبن سائين 8 ڪلاڪن ۾ ڪو 500 ايڪڙن تائين يا 8 ڪلاڪن پورن ۾ لابارو ڪندي آهي. آمريڪا جي اها خصوصيت آهي هتي هاري جيڪي آهن يا جيڪو ايگريڪلچر آهي اهو سڄو مڪينيڪل ٿيندو آهي. هتان انو ڏسو ٿا پيا اهو پيٽرول ۾ به مڪس ٿيندو آهي، ڪجهه پرسنٽيج ڪارن آئل به ٺهندو آهي رڌ پچاء جي لاء يا وري ڦلا وغيره يا ٻيون پراڊڪٽس جيڪي آهن يا جنهن ۾ مڪئي جو ان يوز ٿيندو آهي ان ۾. ۽ وڏي ۾ وڏو هن جو جيڪو ڀاڱو آهي ان جو اهو سائين جيڪو جانورن جو لائيو اسٽاڪ هوندو آهي انهن کي به کارائيندا آهن، ان ۾ فيڊ وغيره ۾ به مڪس ڪندا آهن. ۽ هتان ڏسو ٿا جيئن جيئن ڀربو وينبو اهو جان ڊيئر جي گندي ان کان پوء گڏ ٽرڪ لڳو لڳ هن جو سائين سامان سڄو گڏ ڪندا ويندا. ته اهو سائين اٿو اڄ جو وڊيو. هزارين لکين ايڪڙ ڪروڙين ايڪڙن ۾ اها مڪئي ٿئي ٿي پئي ۽ لابارا ٿين ٿا پيا. ۽ هن جي پوکائي جيڪا آهي اها معنيٰ جون جولاء ۾ شروع ٿيندي آ، 3 مهينن ۾ تيار ٿي وئي آ. ته هي هاڻي سائين اسان جي ايريا ۾ لابارا ٿين ٿا، انو لوڊنگ هلي ٿي پئي، گنديون ڀرجن ٿيون پيون. شيئر بابا وڊيو کي شيئر ڪندا هلو، توهان جي لاء اهڙا مزيدار وڊيوز ٺاهيندا پونداسي، ڪوشش ڪيون ٿا پيا ۽ توهان دوستن جو ساٿ کپي، وڏي مهرباني. هي ڏسو هزارين لکين ايڪڙ مڪئي جو لابارو ڪيئن ٿيندو آهي آمريڪا ۾ اسپيشلي ٽيڪسز اسٽيٽ ۾. پنهنجو پري پيارن جو خيال رکجو. الله حافظ.